وے چیے؟ جلدی پین کاپی بر، شغل شاعری منی دماغ ءَ اتکا۔ پین کاپی بر جلدی۔ وے ما بورڈ گرا دے گیا۔ تو بل بورڈا، منی دماغ ءَ چی شاعری رو۔ چی شاعری منی دماغ ءَ اتکا۔ او، پسیلا نندا منی دماغ ءَ شعر شاعری کئیت۔ واہ رفیق واہ۔ وے ترا چیے؟ تو ہر چوادی پسیلا روے نا، ترا شاعری یاد کئے۔ بس جنین، پسیلا ما نندا منی دماغ کار کا۔ چی شاعری منی دماغ ءَ اتکا۔ تو کلی ایشی کا ترا ما نہ، نہ۔ ما اش نہ کنا۔ تو گپورا بھی وتی سردردی شاعری سنائینتا، ایا نیم سرا گتا۔ گپورا منا وتو کو منا شاعری سنائین، ما شاعری سنائین۔ دنیا منی تعریفا کنگا اے، دنیا چی واہ رفیق، آشی شاعری بدے، ایشی شاعری بدے، تو کلی شاعری اش کا۔ رفیق کستی تعریف نہ کا، وتا گنوک مکا۔ تو شاعری تو اش کا، اے نہ، دلے تو کا۔ ما اش نہ کنا۔ درو شاعر موتگا، تو پیدا بیتگے۔ چلے ترا مزہ کا۔ دنیا منی دستا گری۔ گوشی رفیق جان من شاعری سنائین، اے منی جنین منی شعران اش نہ کا۔ واہ، اڑے پسیل واہ، پسیل تو کا پتر دماغ کار کا۔ چی شاعری منی دماغ ءَ۔ کیا سنائین؟ ڈنرو کے سنائین نوکی شعری۔ ارے واہ جبار واہ، تو وتی دیوال ءِ سرا منی شاعری لکھتا۔ اڑے قربان بہ بات تئی، منت وار تئی، دل ءِ جولاکی ءَ چی، منی جن منا نہ منی۔ آئے، یا جبار وتی لوگ ءِ دیوال ءِ سرا منی شاعری لکھتا۔ منی جن شی تو شاعری رے۔ واہ رے جبار واہ، پدا کہا گڑا ترا 500 دیا۔ ہاں، منی شاعری لکھتا۔ منی میں شاعر نہیں واللہ۔ اڑے باسط، نوکی شاعری ایشی کا ترا بتا تا۔ اڑے سرے درد دا چی کنگے؟ بس باسط۔ اڑے نوکی شاعری باسط۔ اڑے باسط نوکی شاعری۔ ترا مزہ تا۔ کجانگو گار بیت؟ سردیا وشے تام امبے، منی پتے نامے شمبے۔ اڑے باسط، نوکی شاعری اے۔ کجا گار بیت؟ شما منی شاعری اش نہ کنا۔ چوشیں شاعر شمارا ملت اڑے۔ اڑے باسط، باسط۔ اے؟ چیا تچگے؟ تی پشتا پولیس ءَ؟ انا۔ دز ءَ؟ انا، اڑے دز بھی نہیں۔ اڑے چی بیتا؟ اڑے میں رفیق نہیں، رفیق۔ رفیق کون؟ اڑے میں سردردی شاعر۔ چی کتگی؟ اوشتارینتگی اشی شعر اشکا۔ اڑے گڑا تو اش بکتے نی۔ اڑے، اے انچیں سردردی شاعرے نا، اے شعر گوشی تو بیہوش بے۔ اڑے باسط، شعر اشکا، شعر۔ یہ تو نہیں۔ اڑے ہمیشہ بولا تچ، تچ بولا، تچ۔ او باسط، اڑے شعر آتا منی اشکا، تازہ شعر، تازہ۔ ابے، قدرا نزانے شما رفیق شاعر ہے۔ چونی شعر منی نی لکھتا۔ بے وفا تو منا داغ داتا۔ بے وفا تو منا داغ داتا۔ من بھی وتی بدلے اگر ترا داغ دے۔ چی دماغ رفیق تئی۔ یار مجید، اے چائے والے نیات۔ اے چاہ کجا چے وارن، ترا خبر نہیں من بے روزگار ہوں۔ تو یار ہر وہدے بے روزگار یار۔ اے مانی چیک نہیں ملک تو کاروبار کے نہیں، پورا بے روزگار بھی مردم۔ چاہ ہو رہے؟ آؤ۔ ارے چائے گنا بسکوٹ بھی ترا ملی۔ چون؟ کیک بھی ملی۔ ہاں۔ ہاں۔ ارے واہ، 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 واہ۔ ایک کٹ۔ چلو پورا دیو یار۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ تو رفیق شاعر نہ؟ جی ہاں، جی ہاں، ما رفیق شاعر ہیں۔ ارے استاد، ما تی باز مزنیں فین، یقین کرے، ہمیشہ سلمان، رفیق شاعر۔ سر، ایک شعری بی بی۔ شعری بی بی؟ ہاں، ہاں۔ نوکی چیزاں کا میں کتا اش نکنائیں تک۔ ہاں، ارشاد، ارشاد۔ تو سرے ما بوٹا۔ واہ، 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 واہ۔ تو سرے ما بوٹا۔ تو سرے ما بوٹا۔ واہ استاد، واہ، کیا بات ہے۔ تو عشقا ما لوٹا۔ ارے واہ استاد، واہ، کیا بات ہے۔ یقین کرے، کیا بات ہے۔ سر، کتنی دکھی بی بی۔ جو مزاق کرنا۔ زبردست استاد۔ تو شپے ما روچا۔ تو شپے ما روچا، واہ، واہ، واہ۔ تو شپے ما روچا۔ واہ استاد، کیا بات ہے۔ دیما کو۔ تے پتولے دوچا۔ واہ استاد، واہ، کیا بات ہے رے، واہ استاد، واہ۔ انگا ما کسش نہ کریں تگا۔ سر، چائے لوٹا نا؟ ہے نا، نا، شما چاہ نہ وارتا؟ ہاں، استاد، لوٹیں ما ورے۔ کٹورا تا پورا۔ تو پورا بھی تو مذاق ہے نا؟ اے، دو پورا چاہ۔ استاد، کیک بھی بھی ہے۔ ہاں، کیک، کیک، کیک ورے؟ ہاں، استاد، کیک بھی بھی۔ کیک بھی لاؤ، کیک۔ ارے، جتنا ہے بھرنی میں لے آؤ یار۔ سردردی شاعر مارو چاہ ورگی۔ واہ، استاد، واہ۔ آ گانا تو اشکتا؟ کجام؟ دونانی مینگا دلے منارے۔ کئی شاعری، کئی شاعری؟ کئی شاعری؟ ہے نا۔ مبارک قاضی ہے کہ؟ اچھا، قاضی مبارک شاعر ہے۔ واہ، استاد، واہ۔ آ گانا تو اشکتا؟ کجام سر؟ گوشے کے دیوانہ۔ واہ، واہ، واہ۔ ما دلا بندہ۔ پچانی من۔ واہ استاد، واہ، واہ، واہ استاد، واہ۔ اے تئی شعر ہے نا؟ ہے نا؟ کئی گے؟ اے منظور بسمل ئیگے۔ اچھا، منظور بسمل ئیگے۔ سر، تئی وتی کجام ہے؟ منی نوکی پیداک ءَ۔ آ گانے تو اشکتا نصرت فتح علی خان ہے۔ اے کئی شاعری بیتا؟ سنائیں کمو استاد۔ ایک بٹاٹا چمٹا پیماز، ایک بٹاٹا چمٹا پیماز، بیار کے پچی۔ باز گیتا۔ واہ استاد، واہ، واہ استاد۔ دل خوش کو، یقین کرے۔ استاد، من روی، مارا کمو کار استے ہو۔ ارے، آخری شعر اشکن، آخری۔ دگہ روچے اشکنی استاد۔ واللہ۔ دگہ روچے۔ ہاں، برو، برو، شرے۔ پیسہ مدی ہو۔ ہاں، استاد۔ آخری شعر اشکن نا۔ نہ، نہ، استاد، رندا کائیں۔ تئی شعر گنا ہوا برے یار۔ ارے مجید، تئی سر درد نہ؟ ارے سلمان، سر درد اس کے منی سر ترکگ ءَ۔ منا وہ چاہ ورگی بیتا، اے انچیں شومیں شاعرے، سر دردے۔ پیماز بارے چے چے آت، انچو شاعر بی؟ ارے انچیں شاعرے، کمو شے تعریف بکن، چاہ چے ترا نان واری نہیں۔ باندا پدا کائے شے نانا ورے۔ برے، باندا کائے۔ چے سک پریشانی، پیسنجر مسنجر بھی نہیں یار۔ سوبگی نشتہ پریشان ہے یار، کم سے کم مرچی 2000 دیہاڑی منی بلگتے، منی سا باز تا لگے دیہاڑی۔ رفیق، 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 چی حال ہے جان، ٹیٹ برابر ہے؟ شکر الحمدللہ۔ ما یار تئی باز بلائیں پرستار ہیں یار۔ مہربانی، منتوار، منتوار۔ یار تئی شعر دبئی، مسقط، قطر، بحرین۔ ماشاءاللہ۔ زبردست، زبردست شاعری ہے تئی یار۔ بس محنت کنگے نا، رفیق محنت کا ہے۔ ما باز بلائیں تئی پین استاد۔ ارے متی ایسی ہے۔ ہاں نا، استاد من ایک شو الگ شعر تو سنائیں یار۔ عشق سرا، موت سرا، میت سرا، ہر ٹاپک منی کرا استے۔ نہ، عشق سرا سنائیں۔ عشق سرا۔ ہاں، ہاں۔ جبیر چمن لکھتا۔ اچھا۔ منا تو کشے دوست بکش۔ چے کنگا استاد؟ عشق گچر ددم، بمبے گنا، چاقو گنا، اچھا۔ گولی گنا۔ ہاں، ہاں، ہاں۔ منا تو کشے دوست بکش۔ صحیح۔ ارے منا تو کشے؟ دوست کشے بکش۔ چے کنگا استاد تو؟ منا تو دوست کشے بکش۔ واہ واہ۔ بلے سائے پاتے ہیں بٹے پیسہ تئی سرے بدے۔ واہ استاد، واہ، زبردست استاد، زبردست۔ استاد، دگہ یک شو والا شاعری بھی یکی۔ دوشی شپا ما 2000 وام کتا۔ دوشی شپا 2000 ما وام کتا۔ چی کنگا استاد؟ دوشی شپا، دوشی۔ ہاں۔ دوشی شپا، دوشی شپا، دوشی شپا ما 2000 وام کتا۔ واہ۔ پمشکا ما سیرے سرا شام کتا۔ واہ، استاد، واہ، زبردست، زبردست۔ یکی دگہ بی استاد، یکی دگہ بی، یکی۔ اللہ دماغ کار گیا۔ بالکل، بالکل، بالکل۔ اس کا عید روچے منی گد کوانے نا۔ عید روچے منی گد کوانے نا۔ عید روچے منی گد کوانے نا۔ چی کنگا استاد؟ ماما درزی گد داتا، اے دکان بند ہے۔ ختم استاد، ترا چی قسمے تئی شاعری چی ختم یار۔ مہربانی، مہربانی۔ استاد، ما لوٹے تئی سئیں شاعری نا، وتی رشکے پشتا بلکے نا۔ ارے بجنے نا، بجنے ابے، تو رشکے پشتا مردم جہازے پشتا جنگے انت، ریلے پشتا جنگے انت، یکی وہ دریا سرا منی شاعری لکھتا ہوا۔ بجنے آسرا مکا۔ بلے استاد، یک کسانکی پریشانی یا۔ ہاں، تئی پریشانی؟ استاد، شما شاعری بلکے نا، پینٹر تو زانے پیسہ لوٹی نا۔ ہاں، چکا خرچہ دینا؟ استاد، زیادہ نا، صرف بس 2000 روپیہ خرچہ کے۔ ارے بس یار، پریشان تو کتا ہوتا۔ ہاں۔ زبردست استاد، منتوار ہاں استاد، باز باز۔ ہم شاعری لکھے نا رنگے کو کم چمکی ماں کا۔ استاد، جالا اسٹیکر بھی لگے نا۔ ہاں، آخری شاعری اس کا۔ نا استاد، تو کار کا، استاد، پیسنجر پیدا کا، ما پیسنجر زینا استاد۔ ہاں، دیرا کا۔ بس نہیں استاد، چی اتنا نا۔ اچھا، اس کا۔ باندھ اشکنا نہیں استاد، ہاں، باندھ اشکنا نہیں۔ پکا؟ پکا باندھ اشکنا نہیں۔ بس سر۔ صحیح استاد؟ ما تئی دلے توکا، تو کجا پتگئے؟ چیڑے کولیں چشیں سرے درد، ترا شاب کشا چشیں شاعری، منی دیاری نہ لگتگ اتم، پمیشکا ترا توار کو، ترا شاب کشا لے چشیں شاعر۔ گھوڑے ءَ چی زیادہ کار کنتے ہر۔ واہ، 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 واہ۔ گھوڑے ءَ چی بھی زیادہ کار کنتے ہر۔ واہ، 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 واہ۔ شمے پیرک بہ باتاں تر۔ واہ، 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 واہ۔ نہ انار نہ سروپ ما وارتا چکو۔ اے کجا شو؟ نہ انار نہ سروپ ما وارتا چکو۔ واہ، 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 تئی شاعری ءَ چی ختم۔ منی چاچا اصلی نام پکو۔ واہ، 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 واہ۔ کسانی وشے۔ کسانی وشے۔ واہ، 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 واہ۔ مزنی ءَ کمپنی ءَ کوار بو۔ واہ، ماما، واہ۔ پہلا روپیہ نی 100 روپیہ مردم لوٹگے۔ واہ، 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 واہ۔ پہلا روپیہ، ارے 100 روپیہ مردم لوٹگے۔ دیما بچار چے چے بی۔ واہ، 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 واہ۔ کجا رہ گیا؟ ارے۔ ما وارت بیر۔ واہ، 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 ماما، واہ۔ دوستا منا دات بیر، ما وارت بیر۔ واہ، واہ، واہ۔ آئی تو کبھی تلا بیر۔ واہ، ماما، واہ۔ بیر سے بکر، بولے تو ہی شعر کم غلط ہے۔ کجا رہ گئے؟ بارے بھی تت شو۔ سہ ماہ تو جان نشستا چلا پر ہے۔ واہ، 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 واہ۔ سہ ماہ تو جان نشستا چلا پر ہے۔ واہ، واہ۔ پتا بگو ترا صابونی گری دا۔ واہ۔ جی واہ، واہ، ترا چیری۔ او تو من نوک کش کے سمجھ سمجھ تو نشتگے۔ پادا۔ بس شکل بہ تندورا چی نان گے۔ امام ہمارا نندارتا 20 روپے داتا، اشی منی بورے شاعری نے اشکنے۔ ٹھیک اسے؟ آؤ۔ پادا بچے۔ تو چک تو جمع کو تو سجے 20 20 روپے داتا ہوتی۔ بے ڈنگا شاعر کس نے نکستا؟ نہیں، ماسی ماشا منی میرا کا چی بات، یہ منا چی بیسک کا شاعری ماری۔ بس کا؟ منی میرا کا چی رنگ بلے شاعر بنا، وتی بے ڈنگا شاعر ہوتی کر رہا ہے کا؟ ماسی تو کالی شاعری ہے اس کا۔ چپ! برو تو تندورا نان گر۔ ماسی تو شعر ہے اس کا نا۔ نہیں ماسی، یہ تو دل تو منا دا۔ بس کا؟ اڑے رفیق، اے بڈی اے، شیا چی خبر شعر و شاعری چی اے؟ سب کو بوڑے گرا دک، باکلے کے بنے نا مور صاحب گرا دک، چی شاعری اللہ، گلاب تو پل لے، مارا نہ بول لے۔ ہلو جابر، یار اے کمو الفاظ منی سمجھا نہ گے، تی چما کشتا منارا یا چم کشتگا؟ اچھا، تی چما کشتا منارا۔ بس، بس، سمجھتے، سمجھتے۔ آ گانا ترا چون لگے؟ بے کلپی ورے، کلپی ورے۔ بڑا بہترین ریکارڈنگ بیتا نا؟ ہاں، بس صحیح، صحیح۔ اچھا، ما نی نشتگا رفیق جان ءِ واسطہ، رفیق پیداکے نوکیں شاعرے۔ صحیح نا؟ ما یک شاعری زیرا، گڑا اے شاعری، آ شاعری دوئینا مرچی، مرچی ما ریکارڈ کننے۔ بس رفیق کے ما پیداکا اسٹوڈیو آ۔ صحیح نا؟ اوکے، اوکے۔ اوکے، منتوار، منتوار۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ رفیق جان، چے حال ہے؟ وش جوڑ؟ الحمدللہ، واحد ما گوشندہ تو؟ ہوا، واحد گوشندہ منا، ما انتظار ہوتا یار۔ دراصل چے کنا، ادا ہوتا، ہر کسا ما شعر دے گیا۔ 10 شعر ما نصیر آتا۔ اچھا۔ 10 شعر ما کامران داد آتا۔ 1000 ما عارف داتو۔ ماشاءاللہ۔ 200 تنویر نظر داتو۔ نہ، لاؤ چی شاعری، آ گوشی شاعری، یک مردمی چچو شاعری کنے۔ تجھے شپ ما لکھ گیا۔ اینڈا منا پین گوشی واپس گرک بھی۔ گڑا منی شاعری کجے؟ اے شعر شعر۔ بہترین چیزیں لکھتگ۔ تو جتا زعفران۔ تو جتا زعفران۔ ہم تچی چینی نہیں، ہم تچی چینی نہیں۔ تو جتا زعفران۔ تو چومکا۔ سب سورے سرا، سورے سرا نا۔ ہاں۔ تو جتا زعفران۔ آواز کم کشی تو چی؟ آواز نا تئی جو شاعری نا، اے سورے تو کا نہیں۔ بابا، وزن تو کا تو۔ بابا، وزن تو کا نہیں نا، شسرا بلاک ملا کر کے نہیں وزن تو کا بھی۔ تو وزن تو کا نہیں۔ یار بھائی جان، میں باز فنکار داتا۔ یار تو ہما فنکار نے داتا، اچ نہ زانا۔ تو پتہ بگوشی، تو جتا زعفران بگوشی۔ تو جتا زعفران۔ نا، نا، تو تو پورا ارے۔ ارے تو بجنے نا، تو ارے مگر تو بجنے نا۔ یہ ما 20 کیسٹ کتا۔ ما 20 البم کتا، آج تک چوشیں شاعری منا نہ ملتا تو مرچی منا مل لگے۔ ارے ما لتے شاعری داتا، مہندی حسن داتا، نورجان۔ ارے آ کور بیتگا، آ کور بیتگا، تی شاعری نہ دیستگا تیرے جتگا۔ ارے آ کور نے کور تو ہے کچھ۔ تو کور ہے، تو چونے شاعری منا داتا، للو شاعری تھی۔ ارے تو گشندے نے۔ تو شاعر نے۔ تو گانے والے نے۔ تو شاعر نے۔ دماغ خراب مکا۔ تو بھی دماغ خراب مکا۔ تو کہاں سے تو شاعر ہے نا؟ ارے تو گشندے نے۔ تو شاعر ہے نا؟ گشندے نے۔ تو نہ تو شاعر ہے، نہ تو گشندہ ہے۔ شما دوئیں سر درد ہے۔ عمان مسقط ءِ توکا ہمینچو بھی استال ءِ چاروک استاں، گڑا سائیں زاہد ءِ دکان ءَ مترہ بازار ءَ بیال ہچبر مکنے۔ اچھا گلیں چاروکاں، اودا شمارا باز وشیں آر، در، ٹکلا، نت، سرے بند، سرے قید، او دستے کڑا دست کپی، او باز وشیں وشیں چیز دکاناں ترا موجودی ملی۔ جی گلیں چاروکاں، اگاں شما سوک مترہ ءَ کائیتا تو سوک گولڈ ءِ کرا، جو استے نزدیک ءَ سائیں زاہد ءِ دکان ہے، اودا بروئے شمارا ہر چیزے ارزانہ دست رسیت۔ اور اسکرین ءِ سرا کانٹیکٹ نمبر اور دکان ایڈریس بھی پیداک ہے۔ ہر چیز شمارا ڈسکاؤنٹ ءِ توکا ملی۔